how stiff I, you know, what about Star Center tonight? الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله
ma'asyiral muslimin rahimakumullah. Jamaah Jumat yang berbahagia, dalam kesempatan ini perkenankanlah kembali kami menyampaikan akan ma'asyiral muslimin rahimakumullah. Jamaah Jumat yang berbahagia, dalam kesempatan ini perkenankanlah kembali kami menyampaikan salah satu daripada tertib Jumat, yaitu apabila nantinya Bapak Khatib telah berada di atas mimbar dan selanjutnya menyampaikan khutbahnya, maka tidak diperkenankan seseorang pun di antara kita berlaku tidak sopan atau sia-sia. Marilah kita hidupkan kembali perintah Rasulullah sallallahu alaihi wasallam, wa man laga fala jum'atala. Barang siapa berlaku sia-sia dengan sebab berkata-kata ataupun perbuatan sia-sia lainnya, maka tidak akan dapatkan pahala Jum'atnya. Oleh kerana itu, marilah kita bersama-sama mendengarkan dan memperhatikan isi khutbah beliau nanti. Semoga kita mendapat limpahan rahmat dari Allah Subhanahu wa taala. Amin, amin ya rabbal alamin. Ansitu ustami'u wa ati'u rahimakumullah. أنشطوا واستمعوا وأطيعوا رحمكم الله. أنشطوا واستمعوا وأطيعوا رحمكم الله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على أشرف العرب والعجب وإمام مكة والمدينة والحرم سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم وزده يا رب شرفا وكرما ومهابة وتعظيما. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. الله أكبر الله أكبر. الله أكبر أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد رسول الله.
Hayya 'ala s-salah. Hayya 'ala الحمد لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله. اللهم فصل وسلم وبارك على سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فيا عباد الله اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش، إيلافهم رحلة الشتاء والصيف، فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم وصدق رسوله الكريم، ونحن على ذلك من الشاهدين. حاضرين سيدان جمعة رحمكم الله وحفظكم الله ورعاكم الله. dari mimbar ini inilah saya wasiatkan kembali kepada hadirin dan kepada diri saya sendiri. Marilah kita yang hadir di majlis yang mulia ini sama-sama meningkatkan ketakwaan kita kepada Allah subhanahu wa ta'ala. Takwa dalam arti yang sesungguh-sungguhnya, yaitu melaksanakan segala perintah Allah dan menjauhi segala apa yang dilarangnya. Mudah-mudahan apa yang kita lakukan pada hari ini, kiranya Allah subhanahu wa ta'ala berkenan melimpahkan keberkahan kepada kita semua. Dan mudah-mudahan pada saatnya nanti Rasulullah sallallahu alaihi wasallam yang sangat-sangat kita cintai berkenan pula melimpahkan segenap syafaat beliau kepada kita semua yang hadir di majlis ini dan saudara-saudara keluarga kita di rumah masing-masing. Amin ya rabbal alamin. Hadirin sidang jemaat rahimakumullah wa hafizakumullah wa ra'akumullah. Surah yang saya baca di atas namanya adalah surah Quraisy,
yang memberi nama pada masing-masing surah itu adalah Rasulullah sallallahu alaihi wasallam. Para sahabat tinggal menulisnya saja. Quraisy itu adalah surah yang ke-106 dari 114 surah yang ada di dalam Al-Qur'anul Karim. Sering kita baca tetapi jarang kita jelaskan. Itu surah Allah Subhanahu wa taala menurunkannya kepada Rasulullah sallallahu alaihi wasallam melalui malaikat Jibril alaihi salam di Makkah Al-Mukarramah. Ayatnya hanya 4 potong saja. Oleh karena itu namanya Al-Mufassal atau surah pendek. Dan berhubung keempat ayat ini diturunkan Allah Subhanahu wa taala kepada Rasulullah sallallahu alaihi wasallam melalui malaikat Jibril alaihi salam di Makkah Al-Mukarramah, maka ayatuha makkiyah. Para ulama menyebutnya ayat-ayat makkiyah. Kalau diturunkan di Al-Madinah Al-Munawwarah disebut dengan ayatun madaniyah. Hadirin sidang jemaat rahimakumullah wa hafizakumullah wa ra'akumullah. Perkenankan saya menjelaskan sedikit karena waktunya tidak memungkinkan, situasinya tidak memungkinkan. Terjemahannya kira-kira seperti ini. Sudah menjadi kebiasaan bagi orang-orang Quraisy, kebiasaan mereka membawa barang dagangan ke selatan di musim dingin dan ke utara pada musim panas. Oleh karena itu, seikainya mereka menyembah Tuhan pemilik Ka'bah Baitullah ini yang telah memberi mereka makanan agar mereka tidak kelaparan dan memberi mereka rasa aman dari rasa kegalauan. Sadaqallahul Azim. الصدق رسوله الكريم ونحن على ذلك من الشاهدين. Ini surah ampuh sekali tapi jarang dijelaskan kepada kita semuanya. Namanya surah Quraisy. Dua ayat bagian pertama. Ayat pertama dan kedua disebut dengan al-kalam al-khabari, yaitu kalimat informatif. Tidak ada yang kasih informasi kepada kita selain ayat ini tentang keadaan orang-orang Quraisy pada zaman dahulu, nenek moyang mereka. Bagaimana mereka itu? Oh, kata Allah, mereka itu piawai di dalam berbisnis, berdagang. Mereka itu membawa kafilah yang panjang. Kalau musim dingin, mereka ke Yaman, selatan. Dan kalau musim panas, mereka membelokkan kafilah mereka ke utara, yaitu negeri Syam atau Syria. Itu yang kedua, itu yang pertama. Sedangkan yang kedua, bagian kedua, yaitu ayat ketiga dan keempat, para ulama menyebutnya dengan al-kalam al-insya'i, yaitu kalimat pernyataan yang berisi perintah dan larangan. Memang kenyataannya dua itu saja, informatif kemudian perintah dan larangan. Jadi jangan mempersulit diri. Al-Islam itu sederhana. Yang penting dilaksanakan dengan penuh ketakwaan. Tidak ada yang sulit. Informatif, larangan, dan perintah. Hadirin sidang jemaat rahimakumullah wa hafizakumullah wa ra'akumullah. Ayat pertama kedua itu memberikan informasi kepada kita boleh berikhtiar, berusaha. Namanya adalah al-ikhtiar az-zahiri. Boleh berikhtiar, boleh berusaha, boleh berdagang, boleh berbisnis. Tapi lihat dua potong ayat di belakang. Itu dia. فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ. Hendaklah mereka itu menyembah Allah. Menyembah Allah, taat kepada Allah, pemilik Ka'bah Baitullah ini. Apa itu? Dua yang mereka rasakan. Satu, yang memberi makan
kepada mereka supaya mereka tidak kelaparan, dan yang memberi rasa aman kepada mereka supaya mereka tidak merasa galau. Dan itu persis dalam keadaan kita sekarang dan yang akan datang. Minta makan, minta minum, silakan berusaha. Tapi biar duit banyak, galau tidak aman, minta doa kepada Allah Subhanahu wa taala. Kesimpulan dari khutbah ringkas ini ialah dua ayat pertama Al-Kalam Al-Khabari, kalimat informasi. Tidak ada yang tahu selain Allah tentang keadaan orang Quraisy di zaman dulu. Yang kedua, berdoa kepada Allah, berserah diri kepada Allah. Silakan mencari penghidupan, tapi jangan lupa taat kepada Allah dan jangan melanggar aturan agama. Mudah-mudahan Allah Subhanahu wa taala memberikan keberkahan kepada kita semua, dan mudah-mudahan Rasulullah melimpahkan syafaat beliau kepada kita semuanya. Amin ya rabbal alamin. Alhamdulillah wassalatu wassalamu ala Rasulillah. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna sayyidana wa nabiyyana Muhammadan abduhu wa rasuluhu. Allahumma fassalli wa sallim wa barik ala sayyidina wa habibina والشفيعنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فيا عباد الله اتقوا الله، اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. اللهم صل وسلم وزد وأنعم وتفضل وبارك بجلالك وكمالك على أشرف عبادك سيدنا ومولانا محمد وأنبل الصحابة أجمعين. الحمد لله الذي نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله. اللهم فصل وسلم وبارك على سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. ما بعد فيا عباد الله اتقوا الله، اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم، وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم في العالمين إنك حميد مجيد. آمين يا رب العالمين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم يذكركم واستغفروه يغفر لكم واسألوه من فضله يعطيكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. Thank you.
الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Astaghfirullah wa atubu ilaihi. Ratakan Allahu akbar. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل
وحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. سبحان الله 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 الحمد لله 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 الحمد لله. الله أكبر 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 كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو يميته على كل شيء قدير ولا حول ولا قوة إلا بالله العلي بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم اغفر لنا ذنوبنا ولوالدينا وارحمهم كما ربانا صغارا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك علما نافعا
وعملا متقبلا ورزقا حلالا طيبا وتيبا واسعا في الدنيا والآخرة. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم أغننا بالعلم وزينا بالحلم وأكرمنا بالتقوى وجملنا بالعافية. اللهم يا غني يا حميد يا مودع يا معيد يا رحيم يا ودود، أغننا بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عمن سواك. اللهم يا غني يا حميد يا مبدع يا معيد يا رحيم يا ودود، أغننا بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عمن سواك. اللهم يا غني يا حميد يا مبدع يا معيد يا رحيم يا ودود، أغننا بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عمن سواك. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، الحمد لله رب العالمين. الفاتحة. Ya Allah ya Rabbul Alamin, Bismillahirrahmanirrahim, Alhamdulillah Rabbil Alamin, Waqsudi wa sallim ala Sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi ajma'in. Allahumma ahdina bihudam waj'al musarimu fi ridha, wa la tu'adlina waliyan siwa, wa la taj'alna durriyatina min khalaqa amrah wa asaf Rasulullah wa ni'mal wakil, wa la hawla wa la quwwata illa billahil aliyyil azim. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين. إلهي لا أستظل لا ولا أقوى على الله الجحيم، فهب لي توبة واغفر ذنوبي غير الذنب العظيم. إلهي لا أستطيع الفردوس أعلى ولا أقوى لا نهر الجحيم، فهب لي توبة واغفر ذنوبي فإنه غافر الذنب العظيم. إلهي لا أستطيع الفردوس أعلى ولا أقوى على نهر الجحيم، فهب لي توبة واغفر ذنوبي فإنه غفور ذنب العظيم. إلهي لا أستطيع الفردوس أعلى ولا أقوى على نهر الجحيم، فهب توبة واغفر ذنوبي فإنه غفور غفر الذنب العظيم. إلهي لا أستطيع الفردوس أعلى ولا أقوى على نار الجحيم، فهب توبة واغفر ذنوبي فإنه غفر الذنب العظيم. ثم صل محمد الله لعلّه